سنڌي ادب جي دنيا ۾ شامل ڪيون ٿا ميڊم نورالهديٰ شاهه جي ڪهاڻي آخري مئل ماڻهو. تباهه ٿي ويل ڪائنات جو آخري منظر، هوريان هوريان اٿندڙ دونهون، بوء، تپي ڳاڙهو ٽامو ٿي ويل آسمان ۽ ڦاٽي ڳڀا ڳڀا ٿي ويل ڌرتي. وچ ڪائنات ۾ ٽياس مٿان ٽنگيل آخري مئل ماڻهو. سڀئي آواز مري ٺري ويل. موت جي ان بي انت سانت ۾ بس پريان ڪٿان ايندڙ لٺ جي ٺڪ ٺڪ جو پڙلاء. آواز هوريان هوريان وچ ڪائنات ۾ ٽنگيل آخري ماڻهوء جي ويجهو ايندو ٿو وڃي. مئل ماڻهو جي ويجهو پهچي لٺ جي سهاري تي هلندڙ پوڙهو اسرائيل بيهي ٿو رهي. کن لاء مئل ماڻهو جي کليل اکين ۾ نفرت، موت کان نفرت جا ڀاو ٿا اڀري اچن ۽ پوڙهي اسرائيل جي چپن تي بي معنيٰ مرڪ. مان صدين ڪنان توکي ڳوليان پيو. اسرائيل جا بند چپ پهريون ڀيرو کلن ٿا پنهنجي سموري جنم ۾. مان ڄاڻان ٿو ۽ مان صدين ڪنان توکان لڪندو ٿو وتان، پر تنهنجي سيني ۾ پٿر ڀريل آهن شايد. مئل ماڻهو جي بند چپن اندران نڪرندڙ آواز ڄڻ سياري جي سرد هوا جو سيسراٽ. اسرائيل لٺ پٽ تي رکي بيحد ٿڪل نوع ۾ مئل ماڻهو جي پيرن ۾ ويهي ٿو رهي. هڪ ئي نهار چودسا ۾ تباهه ٿيل ڪائنات تي وجهي ٿو. ۽ سندس اڇا برون تاڻجي وڃن ٿا. تون مون کي ڪڏهن به ڪو نه سمجهي سگهيو آهين. هيڏي ڊگهي ڪائنات ۾ ڀلا ڪو هڪ پل به امن جو هو؟ ماڻهوء لاء ڪٿي ڪا پناهه گاهه هئي؟ نه، سرد هوا جو سيسراٽ. ماڻهو ماڻهوء جا پير وڍي رهيو هو. انهي وڍيل پيرن سان ڀلا تون ڪيترو ڊوڙي سگهين ها؟ اسرائيل ڪنڌ مٿي کڻي مئل ماڻهو جي کليل اکين ۾ نهاري ٿو. پيڙا ڀري نهار. ڪجهه به هو، مون تڏهن به جيئڻ ٿي چاهيو. منهنجو ان ۾ ويساهه هو ته ماڻهو نيٺ به ڪڏهن نه ڪڏهن ڪوڙ تي سچ جي سوڀ ماڻي وٺندو. موٽ ۾ اسرائيل ٽهڪ ڏئي کلي پوي ٿو. مئل ماڻهو ائين ٿو محسوس ڪري ڄڻ پوڙهو اسرائيل سڏڪا ڀري روئندو هجي. سوڀ، جڏهن ماڻهن جا سڀئي ڪومل ڀاو مري چڪا هئا، تڏهن ڇا سوڀ ماڻڻ ايترو سڦل ٿي سگهي ٿو؟ مون کي ته ائين ٿو محسوس ٿئي ڄڻ تون جيئڻ جا سمورا ڏينهن اکين هوندي به انڌو رهيو آهين. پٿر ته ماڻهن جي سينن ۾ ڀرجي ويا هئا. مون ته ڪنهن جو به من ڌڙڪندي ڪين ٻڌو هو. سواء ابهم ٻارڙن جي، باقي بچيل پٿر ماڻهو هٿن ۾ کنيون ٿي هليا، هڪ ٻئي جو نشانو تاڻيو. ڏک ۽ ڪاوڙ جا گڏيل ڀاو اسرائيل جي پوڙهين اکين مان ليئو پائڻ ٿا لڳن. مئل ماڻهوء وٽ ورنديء ۾ ڪجهه به چوڻ لاء باقي ناهي بچيو. انيڪ پل ٻنهي جي وچ ۾ سانت پر ڦهلايو بيٺي ٿي رهي. انيڪ پل لنگهي وڃڻ کان پوء مئل ماڻهن جي بند چپن مان سرد هوا جو سيسراٽ ٿو نڪري. تڏهن به مون ۽ هر ماڻهو جيئڻ ٿي چاهيو، ان ساڳي ڪائنات ۾، جيئن به هئي، جهڙي به هئي. مئل ماڻهوء جي کليل اکين ۾ هوريان هوريان ڳاڙهي رنگ جو زهر ڀريو ٿو وڃي. عزرائيل ڇرڪي ڪي پل اچرج مان مئل ماڻهو کي ڏسندو ٿو رهي ۽ ٻئي پل ڪاوڙ، پيڙا ۽ نفرت جا ڀاو سندس منهن جي گنجن مان ليئو پائڻ ٿا لڳن. ڳالهائڻ سمي آواز تائين اوچو ٿيو ٿو وڃيس. نه، ماڻهوء کي ڪو به حق ڪين هو جيئڻ جو. ڪاوڙ مان ڏڪندو هو اٿي بيهي ٿو. تو ته اکين تي کوپا چاڙهي ڇڏيا هئا، ڄڻ منهن مونن ۾ ڏيو ويٺو هئين. تو ڪڏهن ڪجهه ڏٺو ئي ڪٿي ٿي ڀلا؟ ماڻهو، ماڻهوء جي پيٽ ۾ بارود ڀري رهيو هو. روشنيء جي نڙيء تي ننهن ڏئي روشنيء کي ماري ڇڏيو هئائين ۽ چئن ئي دسائن ۾ ڦهليل اونداهي ۾ ماڻهو هڪ ٻئي کي ڪوهي رهيا هئا. هڪ ٻئي جا ماس پٽي کائي رهيا هئا. ابهم ٻارڙن جي پيرن هيٺيان بارودي سرنگون وڇائي رهيا هئا. سچ جو خون ڪري ان کي چوواٽي تي ٽياس مٿان ٽنگي ڇڏيو هئائون ۽ اونداهيء جو فائدو وٺي. پور جا پير پئي چميائون. اڃا به تون ٿو چئين ته عزرائيل جو آواز ڀرجي ٿو اچي. مئل ماڻهو کان پنهنجي اندر جا ڀاو لڪائڻ لاء هو مئل ماڻهوء کي پٺ ڏئي بيهي ٿو رهي. پل اپل جي سانت کان پوء سرد هوا جو سيسراٽ عزرائيل جي ڪنن وٽان لنگهي ٿو. تنهنجون اکيون ته بس اهو ئي ٿي ڏسي سگهين نه، نه ته جيئڻ سان ته ماڻهوء جو موهه جنم هو. سوڀ جي آس من ۾ پالي هر ماڻهو سدائين لاء ٿي جيئڻ چاهيو ۽ روشني ۽ سچ جي مرڻ پڄاڻان به ٻاٽ اونداهي ۾ ڪڏهن نه ڪڏهن پنر جنم وٺندڙ روشني ۽ سچ کي ماڻي وٺون ها. ڪٿي نه ڪٿي ته اونداهيء جو انت هجي ها نه. پر تون بنا ڪجهه سوچڻ جي سڀ ڪجهه. عزرائيل هوريان هوريان مڙي ٿو. کيس ائين ٿو محسوس ٿئي ڄڻ مئل ماڻهو جي اکين ۾ سمونڊ ڇلندو هجي. ڪي کن هو ٽڪ ٻڌي اچرج مان مئل ماڻهو کي ڏسندو ٿو رهي. ٻئي پل نراسائيء مان ڪنڌ نمائي ٿو ڇڏي. اجهامندڙ آواز ۾ ڀڻڪي ٿو. ويساهه ڪر، منهنجي سيني ۾ پٿر ڪونه آهن ڀريل. مون ته جنگ، بک، بدحاليء ۽ سازش ۾ مارجي ويندڙ ماڻهن ۽ ابهم ٻارڙن کي پنهنجي هنن پوڙهين ٻانهن ۾ کنيو آهي. عزرائيل پنهنجون ٻانهون مئل ماڻهو جي کليل اکين اڳيان ڦهلائي ٿو ڇڏي. تون ٻڌين ٿو نه؟ ها ٻڌان ٿو. پر هاڻ اهو سڀ ڪجهه ٻڌڻ مان ڀلا ڪهڙو حاصل؟ جيئڻ جو وڏو ڪارڻ من ۾ پلجندڙ آس آهي، جيڪا موئي پڄاڻان سڀ کان پهرين ختم ٿيو وڃي. ان کان اڳتي ته باقي ڪجهه به نٿو رهي. نه سوڀ، نه آس، نه نياء، نه انياء. پوء، پوء بس اها ڏکوئيندڙ حقيقت رهجيو ٿي وڃي ته موت ماڻهوء تي سوڀ ماڻي ورتي آهي. مئل ماڻهوء جي اکين ۾ سمونڊ ڇلڻ ٿو لڳي. اسرائيل کي ائين ٿو محسوس ٿئي ڄڻ ان سمونڊ ۾ ٻڏندو هجي. جڏهن ته ڪائنات تباهه ٿيڻ سمي سمورا سمنڊ، اهي سمونڊ به جيڪي زمين جي ڪنارن وٽ هئا، اهي سمونڊ به جيڪي ماڻهن جي اندر منجهه هئا، سڪي ٺوٺ ٿي چڪا هئا. پر ان ۾ منهنجو ته ڏوهه نه هو. تو ڪونه ڏٺو ڇا ته ماڻهو پنهنجي سموري سگهه ڪائنات جي تباهيء لاء. سرد هوا جو سيسراٽ عزرائيل جي ڳالهه اڌ ۾ ئي ڪٽي ٿو. پر ان تباهي کان اڳتي به ته ماڻهو ڪڏهن نه ڪڏهن امن، خوشحالي، روشني ۽ سچ ماڻي سگهيو ٿي نه؟ تو ته بس ڪائنات جو هڪ رخ ئي پسيو هو. مان سچ ٿو چوان نه. مئل ماڻهو جي کليل اکين ۾ ڪي کن اڳ ڇلندڙ سمونڊ هوريان هوريان سڪڻ ٿو لڳي. پر سرد هوا جي سيسراٽ تي عزرائيل کي نه ڄاڻ ڇو سڏڪن جو گمان ٿئي ٿو. چريو آهين تون ته. اهو سڀ نه ڪريان ها ته جيئڻ عذاب بڻجي پوي ها ماڻهن لاء. مان نه سهي پر پوء ڪائنات جو هر جيو پاڻ کي پنهنجي هٿن سان گهوٽو ڏئي ماري ڇڏي ها. پر تون، تون ته ڪجهه به نه سمجهي سگهندين، ڪجهه به نه. عزرائيل پٽ تان لٺ کڻي ٿو. مئل ماڻهوء کي پيڙا ڀري نهار سان ڏسي ٿو ۽ وڃڻ لاء وک وڌائي ٿو. هيڪر وري سياري جي سرد هوا جو سيسراٽ ڄڻ سندن ڪنن وٽان لنگهي ٿو. تون به ڪجهه نه سمجهي سگهندين. تو ته اونداهي منجهان ڦٽندڙ روشنيء کي به ڪڏهن پسيو ڪونهي. پر هاڻ ته هر شيء جو انت اچي ويو آ نه. ڪجهه به نه رهيو آهي باقي، نه روشني، نه آس، نه زندگي، نه نياء، نه شڪست ۽ نه سوڀ، ڪنهن کي به ڪا معنيٰ ڪانهي رهي. بس اها ڏکوئيندڙ حقيقت رهجي وئي آهي ته موت ماڻهوء تي سوڀ ماڻي ورتي آهي ۽. اسرائيل کي هيڪر وري سرد هوا جي سسراٽ تي سڏڪن جو گمان ٿئي ٿو. هن جي کڄندڙ وک کن لاء رڪجي ٿي وڃي. کنن لاء ماڻهو جي اکين ۾، جن جو سمونڊ هاڻي سڪي ٺوٺ ٿي چڪو آهي، ليئو پائي ٿو. کيس ائين ٿو محسوس ٿئي، مئل ماڻهو جي اکين وارو سمونڊ هاڻي سندس پوڙهين اکين ۾ ڇلندو هجي. هو تيزيء سان مڙي ٿو. لٺ جي سهاري تي. ٺڪ ٺڪ ڪندو پولار ڏانهن وڌندو ٿو وڃي. چؤدسا ۾ عزرائيل جي لٺ جي ٺڪ ٺڪ ۽ پيرن جي گس گس جو آواز گونجندو رهي ٿو. پولار کان پاتال تائين بس اهو ئي آواز رهجيو ٿو وڃي. ڏک ۽ شڪست جي احساس کان مئل ماڻهوء جون سڪل ٺوٺ اکيون پاڻ ئي پاڻ پورجيو ٿيون وڃن.